السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پسنی سے رپورٹ کر رہے ہیں سجاد محمد علی۔ پسنی کے ماہیگیروں کا جرگہ، اہم فیصلے۔ پسنی کے ماہی گیر ناخداؤں کا ایک اہم مشترکہ جرگہ گزشتہ روز پسنی جیٹی میں منعقد ہوا، جس میں ماہی گیری کے حوالے سے کئی اہم فیصلے کیے گئے۔ جرگے میں ماہی گیر ویلفیئر سوسائٹی رجسٹرڈ پسنی کی جانب سے پسنی کے ماہی گیر ناخداؤں سے متعلق کیے گئے فیصلے کی کاپیاں کمشنر مکران ڈویژن بمقام تربت، ڈائریکٹر میرین فشریز گوادر، ڈپٹی کمشنر گوادر، اسسٹنٹ ڈائریکٹر فشریز پسنی، اسسٹنٹ کمشنر سب ڈویژن پسنی، چیئرمین پسنی اور ایس ایچ او پسنی کو آج باقاعدہ جاری کر دیے ہیں۔ جرگے میں ماہی گیر ویلفیئر سوسائٹی رجسٹرڈ پسنی کے صدر ناخدا عبدالرزاق بلوچ اور جنرل سیکرٹری ناخدا عنایت بلوچ سمیت سینکڑوں ماہی گیر ناخدا موجود تھے۔ جرگے میں گزشتہ سال ہونے والے ایک معاہدے پر نظر ثانی کی گئی، جس کے تحت مقامی ناخدا دوران شکار سمندر میں چھ غیر مقامی کلاسی رکھ سکتے ہیں۔ تاہم جرگے میں یہ بات سامنے آئی ہے کہ چند ناخداؤں نے اس معاہدے کی خلاف ورزی کی ہے۔ نتیجے کے طور پر جرگے نے فیصلہ کیا کہ آج کے بعد پسنی کی کوئی بھی ناخدا ماہی گیری کے دوران سمندر میں چھ غیر مقامی کلاسی زائد رکھنے پر 2 لاکھ جرمانہ دینے کا پابند ہوگا۔ جرگے میں یہ بھی فیصلہ ہوا کہ ماہی گیری سے متعلق مچھلیوں کی ریٹس اور غیر قانونی ٹرالرنگ کے خلاف سمندر بندش کے حوالے سے ماہی گیر ویلفیئر سوسائٹی رجسٹرڈ پسنی کے اعلامیہ کے مکمل پابند ہوگا۔ خلاف ورزی کرنے پر شکار کیے گئے مچھلیوں کو ضبط کیا جائے گا اور جرمانے کی رقم ماہی گیر ویلفیئر سوسائٹی رجسٹرڈ پسنی کے خزانے میں جمع کی جائے گی۔ جرگے کے شرکا نے اس فیصلے کا خیر مقدم کیا اور کہا کہ یہ فیصلے ماہی گیری کے شعبے میں بہتری لانے میں مددگار ثابت ہوں گے۔ اہم نکات: پسنی کے ماہی گیروں نے جرگے میں ماہی گیری کے حوالے سے کئی اہم فیصلے کیے۔ مقامی ناخدا اب دوران شکار سمندر میں چھ غیر مقامی کلاسی زائد رکھنے پر 2 لاکھ جرمانہ دینے کے پابند ہوں گے۔ ماہی گیر ویلفیئر سوسائٹی رجسٹرڈ پسنی کے اعلامیہ کے مکمل پابند ہوں گے۔ خلاف ورزی کرنے پر شکار کیے گئے مچھلیوں کو ضبط کیا جائے گا اور جرمانے کی رقم ماہی گیر ویلفیئر سوسائٹی کے خزانے میں جمع کی جائے گی۔ ما فیصلہ کتا کہ ناودا ادے مقامی بھی، غیر مقامی جو کہ ہفتہ کسے را ششا چہ گیشتر علاوہ نہیں۔ ششا چہ اگر کسے میں گپ نہ زرتا گڑا ما یہ سرکار برے ہمیں دلا مکان۔ درستے چیزا چے بکنے ما یکی بیسی میں تو کا بداخلاقی بکن، مسترین را برے بدا۔ نی شمئے وتی تاوان وت استے بکنے کہ اے وڑے مانی شمار ببرے سرکار ءَ۔ چے بچتا شمئے واسطہ یا ما شمار بیسی میں تو خبرے بدیے۔ چے بچتا میں شمئے واسطہ؟ اور رندا بدالی بھی۔ اے گپا یاد بکن، اچو 18 سال شمئے دیما شما بایدگے پسنیگے مید بایدگے غلطی مکنا کہ آئی تو چیزے توکا گوستگا کا ڈنڈی کھان سمجھا کہ شمئے دیما درست گوستگا۔ انی انچے مردمان یاد دار دگا ساری شما نہ آتگی چیا۔ ساری ارے مارا نہ داتگے۔ نی بلے 50 50، 60 60 لکھ لانچ مارا شمارا دے گا چیا۔ ساری مارا شن کرا ہچ وڑے ویلیو نہ بیتا۔ نی میں گوشے مقصد اشے، ہر کس چاہے بی بی، چاہے منی جندے بیارت بی، چاہے شما کسے بی، برائے مہربانی شش ڈنی، ہاں، تاوان دا نے۔ یکی گوشی پلانی ایشی گما رعایت بکن۔ منارا ساجد واسطہ مرچی 20 مردم فون کتا۔ ہمیں ساجد ڈنی سی۔ مگو تاوان ایشی واسطہ بالکل نیست۔ چاہے مولانا ہدایت الرحمن فون بکن تاوان نہیں۔ بل ایشی وجہ چے کریم گوشی منی زامات روتے ہیں۔ دگہ مردے گوشی منی چار ناودات کا روتے ہیں۔ آ رواں سیٹ اللہ گوشی منی 20 رواں۔ تئی ملک پدا ہمدا پدا پنڈگ بی۔ مارا ہما زمانگا چہ تاوان وجہ چہ 18 سال گوستا۔ اگہ ہما ٹائم ہمے مردم تاوان مکتگ، اے نوبت مرچی نیتکگا۔ تاوان بالکل نیست، چاہے منی جندے بیارت بی۔ بلوچ نہ گوشگا لاتیشی، بلکہ بلوچ غیر مقامی۔ آ چاہے اورماڑہ بی، چاہے سورے بی۔ اورماڑہ سورہ سندھی پٹھان نیا نا، بلوچ آنے۔ غیر مقامی مقصد ایشے تئی مقامی نئے ڈنے گے۔ چاہے کجام بھی زبانے بی، آ ڈنی گے۔ تاوان کسی آ گوشی، منی کرا جانشو نے، گڑا ناودا نے، آئی کرا جانشو نے۔ اتی ادارہ برو سیٹر ببندی۔